یونیورسٹی آف تربت ءِ سیمی کانوکیشن گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءِ پاگواجہی ءَ برجم دارگ بوت۔ کانوکیشن ءِ ہاسیں مہمان صوبائی وزیر تعلیم راحیلہ حمید خان درانی، صوبائی وزیر منصوبہ بندی و دیمروی میر ظہور احمد بلیدئی ءَ ہم تران کت۔ گورنر و صوبائی وزیر تعلیم ءَ یونیورسٹی ءِ جتا جتائیں ڈیپارٹمنٹانی 765 ایم فل و ماسٹر ءِ نودربراں ڈگری دات۔ ایشانی تہا 87 ءَ گولڈ میڈل دات۔ 87 گولڈ میڈلسٹانی تہا 46 زالبول اتاں۔ کانوکیشن ءِ حوالہ ءَ مئے گوشیں کہ اے مئے یونیورسٹی ءِ سیمی کانوکیشن بوتا، تربت یونیورسٹی ءِ۔ تو اے حوالہ ءَ ما یک چیزے بلوچستان ءِ آدگیں علاقہ ءَ اے پیش دارگ ءِ کوشش کتا کہ مئے ادے گونڈواں، مئے چکاں چہ آیاں چہ دیماتراں، پشتا نیاں۔ مرچی کوئٹہ چہ مئے اتکگ گورنر اور منسٹر ایجوکیشن، آہاں ریئلائز کو کہ ادا مردمانی توکا پوٹینشل ہست، صرف اشانا اپرچونیٹی نیست۔ چما جنکے کہ آ مرچی گریجویٹ بوگا ایں و مرچی کانوکیشن اٹینڈ کنگا ایں۔ اے پروگرام ءِ توکا تقریباً 50% ما فیمیل آں و اے مئے فیمیل آنی واسطہ سکیں پراؤڈ ءِ گپے کہ مرچی تربت ءِ توکا ایچو جنک در اتکا و ایچو جنک گریجویٹ بوگا ایں، سکیں فخر ءِ گپ اور مئے پیرنٹس آنی واسطہ اور اے روچے واسطہ ما ہمائیں کہ ایڈمیشن زرتا as a student of University of Turbat، ما ہمائیں روچے ویٹا بوتگاں، پرچا کہ اے روچ مئے درستیناں چی وشتریں روچے، پرچا کہ اے روچا ما درست وتی کامیابی ءَ سیلیبریٹ کناں۔ اے وڑ ما گوشی کہ فیمیل ہچی کرت نہ کن یا پھر سورا پد وانت نہ کن۔ سورا پد اگر وانت مکن، ما گوں سے زاگا نہ وانت۔ یہ جو شادی، بعض لوگوں کا خیال یہ ہے کہ شادی کرنے کے بعد جو پڑھائی ہے وہ ختم ہو جاتی ہے، اسپیشلی فیمیلز کے لیے، لیکن اس طرح بالکل نہیں ہے۔ میں اور میری وائف دونوں نے ایک دوسرے کو سپورٹ کیا اور آج اس مقام تک پہنچے ہیں کہ دونوں ہم گریجویٹ ہیں سیم یونیورسٹی سے۔ کانوکیشن ءَ قومی اسمبلی ءِ باسک پلین بلوچ، صوبائی وزیر پارلیمانی سیکرٹری فشریز بلوچستان معتبر حاجی برکت رند، گوادر و پنجگور ءِ یونیورسٹی ءِ وائس چانسلرز، آفیسرز و اے دگہ شخصیات ہم ساڑی اتاں۔ گورنر بلوچستان و وانگ و زانگ ءِ صوبائی وزیر ءَ گوشت کہ گولڈ میڈلسٹاں ڈگری گپت و آیاناں گولڈ میڈل رست، بلے اے سوبمندی ءَ چہ آیانی ذمہ واری گیش بوتگاں۔ آیاناں چاگرد ءِ تہا وتی ذمہ واری شریں وڑے ءَ پیلو کنگی انت و پروفیشنل زند ءِ توکا ہم آیاں شریں کردے پیلو کنگی انت گوں ایمانداری ءَ۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔